برای دسترسی می‌خواید Allah'ın işine gidiyor. O geçenler o böyle yapın zaten hemen yapın zaten var. Onu böyle. شما اونجا نمیشن نمیخوره براشم میگیرم یه درشم میخوره میده سمانه من تون میخورم بستنی سمانه رو میخوام بدینم بستنی سمانه بستنی همه مدل همه رقم افتتاح کارم مناکی کرد
ساعت برشی داداش 5 داری؟ یه تومانی دارم.
میای بگ زنونه 750 این بگ زنونه 750 افشین هم بکنم داشته باشیم